السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أأنتم أشد خلقا أم السماء بناها أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها. الله الله. والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها. سن والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى
فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. أحسنت ما شاء الله أحسنت. يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكراها إلى ربك منتهاها. तभी तो अच्छे नाम है. إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. किसी के हाथ में कूपन तो है नहीं. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين. أحسنت طيب الله أنفاسكم. أحسنت. يعلمون ما تفعلون. إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم. إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم. أحسنت أحسنت ما شاء الله. يصلونها يوم الدين. الله. وما هم عنها بغائبين.
طيب اللهم حسبك. ثم ما أدراك ما يوم الدين أحسنت. يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. صدق الله العظيم. أحسنت أحسنت. طيب اللهم حسبك. ما شاء الله. أحسنت. लर्न ऑनलाइन की जानिब से आपसे बस इतनी इल्तिजा है कि हमारे इस प्रोग्राम को लाइक, शेयर और सब्सक्राइब ज़रूर करें। साथ ही बेल आइकन दबाना ना भूलें, जिससे हमारी हर वीडियो आप तक अपलोड होने के साथ ही पहुंच सके। शुक्रिया।